صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ فقد قال اللہ تبارک و تعالیٰ فی شأن حبیبہ مخبرا و آمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ تمام صاحبان آقا دی بارگاہ ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کریسو، کوئی زبان خاموش نہ رہے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ اے قرآن نورانی شیشہ، حق دی راہ ݙکھلاوے۔ جیڑھا پڑھ تے عمل کماوے، او سدھا جنت جاوے۔ اساݙا کم ہے قرآن سݨاوݨا، کوئی منے یا نہ منے، تے ݙوہیں جہان نوں ماریا ویسی، جیڑھا حد قرآن دی بھنے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، علماء اہل سنت۔ تیݙا اس ویلے، تیݙا اس ویلے کیا حال ہوسی، تے جݙاں موت تیݙا در مل کھڑیسی، تیݙی حالت ݙیکھ تباہی دی، ایہو بخت وی اولا کر کھڑسی۔ سکرات دے وچ پھسی جان ہوسی، روح نرگٹ دے وچ اڑ کھڑسی۔ تیکوں سٹ قبر دے وچ اکرم، ہر سنگتی وی کنڈ کر کھڑسی۔ سخت محشر دا میدان ہے، ساݙا آقا نگہبان ہے۔ اے سخت محشر دا میدان ہے، ساݙا آقا نگہبان ہے۔ اے موت حق ہے تے پک ہے جو مرݨا اے، اوکھے ویلے نبی سئیں پکڑݨا اے۔ عقیدہ ہے نا جی سب؟ اے موت حق ہے تے پک ہے جو مرݨا اے، اوکھے ویلے نبی سئیں پکڑݨا اے۔ اے غلاماں دا ایمان ہے، ساݙا آقا نگہبان ہے، غلاماں دا ایمان ہے۔ ساݙا آقا نگہبان ہے۔ جا قبر وچ او نکیرا جڳیسن، اوئے منہ ݙکھیسن تے سئیں لب ہلیسن۔ چھوڑو میݙا ثنا خوان ہے، چھوڑو میݙا ثنا خوان ہے، ساݙا آقا نگہبان ہے، سخت محشر دا میدان ہے، ساݙا آقا نگہبان ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا دے بعد تاجدار مدینہ، سرور قلب و سینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے اُتے بے حد کروڑاں درود و سلام دے نذرانے پیش کرݨ توں بعد آیت کریمہ دا کجھ حصہ تلاوت کرݨ دا شرف حاصل کیتے۔ دعا کرینداں کہ اللہ تبارک و تعالیٰ میں ناچیز کوں ہیں آیت کریمہ دا صحیح مفہوم معنی بیان کرݨ دی توفیق عطا۔ آمین۔ تے اللہ تبارک و تعالیٰ آپاں سارے کوں ہیندا صحیح مفہوم معنی سݨݨ، سمجھݨ تے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ دوستو، مرحوم غلام قاسم صاحب دی ایصال ثواب دی قل خوانی ہے۔ اللہ تبارک و تعالیٰ مرحوم دے درجات بلند فرماوے۔ سارے آکھو چا بندہ نیک ہا۔ او نیک ہا، ہتھے نال کفن ݙتے سے، جنازہ پڑھیے سے، دعا منگیے سے، دفنائے سے۔ ہݨ تمام صاحبان آپاں اوندی ایصال ثواب واسطے، مغفرت دی دعا واسطے جمع ہے۔ نیک نہ تھیا سئیں۔ اساݙا پتہ نہیں کل اساݙا جیڑھا وارا آمسے، پتہ نہیں اساݙا کوئی جنازہ پڑھݨ والا ہوسے یا کائنا ہوسے۔ اساݙے واسطے کوئی مغفرت دعا منگݨ والا ہوسے یا کائنا ہوسے۔ دوستو، دعا منگو کہ اللہ تبارک و تعالیٰ اساکوں ایمان دی موت نصیب فرمائے۔ آمین۔ ایندے وچ کوئی زیادہ بیان نہیں، مختصر دی حاضری، صرف وعظ و نصیحت ہے۔ اڄ او بھئی غلام قاسم دوستو چل ڳئے، اساݙے واسطے سبق ہے کہ اڄ میں ویندا پیاں، کل تہاݙی واری ہے۔ ہک نہ ہک ݙینہہ اپݨے واسطے وی پیغام آوݨے میرا دوستا۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اللہ دے نبی ہن سئیں، بڑے غیرت مند والے جوان ہن۔ حضرت عزرائیل علیہ الصلوٰۃ والسلام کوں فرمائے نے کہ جݙاں پیغام آوے نا میرے اُتے موت دا، میری روح قبض کرݨ آوے جݙاں، پہلے میرے کول پیغام بھیج ݙیویں تاکہ میں تیاری کر گھناں۔ پہلے سئیں پیغام بھیج ݙیویں تاکہ میں تیاری کر گھنساں۔ حضرت عزرائیل علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، یار میرے تے کئی پیغام تہاݙے کول آندے۔ پہلے بچپنا ہا، ولا جوانی تھی ڳئی، ول ٻڈھیپا آ ڳیا، ݙاڑھی کالی ہئی، ولا چٹی تھی ڳئی ہے۔ اے میرے پیغام تاں ہن، تہاݙے عزیز، بھرا، رشتہ دار، وݙے چھوٹے تہاݙے اکھیں دے سامݨے دنیا توں رخصت تھیندے پئن۔ اے میرا پیغام ہے، اڄ او ویندا پئے، کل تیری واری۔ تے میرے دوستو، مرݨ توں پہلے بندہ آخرت دی تیاری کر گھنے، رب دے نال تعلق جوڑ گھنے، دنیا دے اُتے رہ تے اللہ اوندے رسول دی حکم دی تعمیل کر گھن، فرمانبرداری کر گھن۔ میرا دوستا، جݙاں تیرا دنیا توں رخصت the time ہوسی نا، ول ہوڑی عزرائیل علیہ الصلوٰۃ والسلام تیری روح قبض ایویں کائنا کریسن، پہلے تیرے کول پچھسن، ہاں بندہ، وت ہݨ ݙسا تیری روح قبض کراں یا نہ کراں؟ اللہ دے نیک بندے واسطے اللہ تبارک و تعالیٰ نے حکم ݙتا ہویا، عزرائیل میرے بندے کول پچھ تے ایندی روح قبض کر۔ میرا دوستا، او خوش قسمت لوگ نہیں جیڑھے روح قبض کرݨ توں پہلے عزرائیل جیڑھا اجازت منگدے، اللہ دا نیک بندہ آہدے، عزرائیل میکوں تھوڑی جئی مہلت ݙے، میں وضو بݨا تے ݙو رکعت نماز نفل ادا کر گھناں، جیڑھا میں سجدے اچ ونڄاں ول میری روح قبض کر۔ دعا منگو اللہ تبارک و تعالیٰ اساکوں اینجھی موت عطا فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو، قوا انفسکم، اپݨے آپ کوں بچا گھن، واہلیکم، اپݨی اہل و عیال، اپݨی اولاد کوں بچا گھن۔ یا رب العالمین، کیڑھی چیز کنوں بچا گھناں؟ رب پیا فرمیندے، وأهليكم نارا، بھا کنوں اپݨے آپ کوں، اپݨی اولاد کوں بچا گھن۔ سبحان اللہ۔ کیڑھی بھا؟ فرمایا، وقودها الناس والحجارة۔ میݙا دوستا، تساں اساں دنیا دے اتے بھا ٻلیندوں، لکڑیاں جمع کریندوں، لکڑیاں کوں بھا لیندوں تے ول بھا مچدی ہے۔ رب العالمین فرمایا، جیڑھا جہنم دی بھا بھڑکائی ویسے، اوندے وچ لکڑیاں کائنا سٹیسن، اوندے وچ پتھر سٹیسن تے تہاݙے میݙے جیڑھے اے جسم ہن، اے بھا اچ سٹیسن۔ میݙا دوستا، اے اپݨا جسم ہے جیڑھا اے جہنم دی بھا بݨسے۔ اللہ تبارک و تعالیٰ پیا فرمیندے، اپݨے جسم کوں بھا کنوں بچا گھن۔ ہݨ تیݙے اندر طاقت ہے، تیݙے اندر جرات ہے، تیکوں میں رب نے اختیار ݙتے۔ ہر چیز اختیار ݙیوݨ دے باوجود اگر توں اپݨے جسم کوں نہ بچا سڳیں تاں ول تیݙی اپݨی بدنصیبی ہے۔ رب نے تاں حکم فرمائے کہ اپݨے آپ کوں بچا گھن، اپݨے آل و عیال کوں بچا گھن۔ علماء کرام فرمیندن، ایندی تفسیر اے ہے کہ اپݨے آپ کوں تے اپݨی اہل و عیال کوں بھا کنوں کیویں بچاوݨا چاہیدے، کیا کرݨا چاہیدے؟ فرمایا، دنیا دے اتے رہ تے قرآن دے نال تعلق جوڑ گھن تے نماز دے نال تعلق جوڑ گھن۔ اللہ تبارک و تعالیٰ جیں چیز دا حکم ݙتے، جیڑھی چیز کوں رب نے حلال قرار ݙتے، اوکوں حلال سمجھ۔ رب العالمین جیں چیز کوں حرام قرار ݙتے تے اوکوں حرام سمجھ۔ جیڑھا رب دی فرمانبرداری دے نال زندگی بسر کریسی، دنیا تے وی میݙا دوستا تیݙی کامیابی تے آخرت والے ݙینہہ وی تیݙی کامیابی تے قبر دے اندر وی تیݙی کامیابی۔ میݙا دوستا، اے تاں آپاں انسان ہیسے، آپاں کوں ایں پاسے خواب و خیال کائنی کہ یار اساں جہنم وچ۔